بلوچستان اسمبلی حلقہ پی بی 45 ءِ 15 پولنگ اسٹیشناں ری پولنگ ءِ سرا پیپلز پارٹی ءِ امیدوار میر علی مدد جتک ءَ سوبمند قرار داتگ۔ آر او ءَ فارم 47 شنگ کتگ۔ جمعیت علماء اسلام ءَ آر او کارگس ءِ ڈن ءَ زہرشانی درشان کتگ۔ دومی نیمگ ءَ آر او کارگس ءِ دیما کنٹینر جنان ءَ پولیس ءِ مزنیں کچے تعینات کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ میڈیا ءَ گوں تران کتگ ءُ گوشتگ، پولیس ءُ لیویز فورس ءِ متوازی نظام ءِ سرا گور کنگ بیت ءُ اے نیام ءَ زوت ءَ فیصلہ کنگ بیت۔ زہرشانی ءِ درگت ءَ آئی ءَ گوشتگ کہ زہرشانی کنوکاں گپ کنگ ءِ موہ دئیگ بیت۔ لین ءِ لوڈشیڈنگ ءِ سرا ہم تشویش درشان کنان ءَ گوشتگ، صوبہاں لین ءُ گیس ءِ فراہمی یقینی جوڑ کنگ بیت۔ کوئٹہ ءَ امن ءُ ایمنی ءِ پیش نظر دو روچ ءِ واستہ موبائل فون ءُ انٹرنیٹ سروس بند کنگ بوتگاں۔ محکمہ داخلہ بلوچستان ءِ بنشون ءِ ردا موبائل فون ءُ انٹرنیٹ سروس منگل 7 جنوری ءَ شپ ءِ ساعت 12 ءَ بحال کنگ بیت۔ دومی نیمگ ءَ جے یو آئی فے ءَ مروچی تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جتگ۔ مینا مجید بلوچ ءَ نیشنل پارٹی ءِ باسک کلثوم نیاز ءِ ایف سی ہلاف غیر پارلیمانی سرا مبینہ گشتانک ءِ مذمت کتگ۔ آئی ءَ گوشتگ، ایف سی قربانی نظرانداز کنگ نہ باں، اگاں ایف سی مہ بیت، گڑا ناشرکار لوگ ءَ پترنت، مردم ءَ کشاں۔ ایف سی ءَ پارٹی ءِ راہشون ءُ ورکر ءِ جان رکینگ ءُ ہمک وہد ءَ مہلوک ءِ ہزمت کتگ۔ سابق صوبائی وزیر عبدالخالق ہزارہ ءِ سرا ارش ءِ ہلاف مقدمہ درج کنگ بوتگ۔ ایچ ڈی پی ءِ چیئرمین پیسریگیں صوبائی وزیر خالق ہزارہ ءِ لوگ ءَ ڈونگی ءِ مقدمہ تھانہ قائد آباد ءَ درج بوتگ۔ ایف I R ءِ متن ءِ ردا مقدمہ خالق ہزارہ ءِ مدعیت ءَ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ خالق ہزارہ ڈونگی ءِ سرا مزاحمت ءِ نیام ءَ ٹپی بوتگ، چوشکہ ملزم ابوالحسین دستگیر کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل کیس ءِ فیصلہ 13 جنوری ءَ داں موخر کتگ۔ آمدگسی عملہ ءَ گوشتگ کہ احتساب آمدگس ءِ جج ناصر جاوید رانا مروچی رخصت انت۔ احتساب آمدگس ءِ عملہ ءِ ردا 190 ملین پاؤنڈ اسکینڈل کیس ءِ فیصلہ 13 جنوری ءَ گوشدارگ بیت۔ اے درگت ءَ آمدگسی عملہ ءَ نیب پراسیکیوٹر ءُ پی ٹی I ءِ وکیل ءَ سرپد کتگ۔ ڈی سی کرم سرا تیرگواری کنوکیں دو مبینہ شرپسند دستگیر کنگ بوتگاں۔ سیکیورٹی بنشون ءِ ردا دستگیر بوتگیں ملزمان ایف I R ءَ نامزداں۔ دوئیں شرپسند تفتیش ءِ واستہ ناشناسیں جاہ ءَ دیم دئیگ بوتگاں۔ دومی نیمگ ءَ کوہاٹ ءَ اعلی سطح ءِ دیوان ءَ 4 جنوری ءِ مجرمانی حوصلہ افزائی کنوکانی ہلاف ہم ناشرکاری مقدمہ جم کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ کمیں گہتری گندگ بوگا انت۔ انٹر بینک ءَ بیپار ءِ بندات کلدار ءِ قدر ءَ 0.03 درسد ءِ گیشی ریکارڈ بوتگ۔ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار 8 پیسہ ءِ گہتری ءَ چہ 278.48 کلدار ءِ سرا انت۔ مرکزی بینک ءِ ردا گوستگیں ہفتگ ءَ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار 9 پیسہ یا 0.3 درسد ءِ کمی ءَ گوں 278.56 کلدار ءَ بند بوتگ۔ کراچی ءَ مروچی درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ سر بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان انت۔